باروا سوج بی کہ آئی ءِ تہا خرچ چون کرتہ، اور پنچمی سوال آئی علم ءِ باروا کہ آ علم ءَ حاصل کرت، شہ آئی چنکا مردم فائدہ زرتن، چنکا فائدہ دات یا نہ دات۔ شرفداران، اے حدیث ءِ مقصد ہمیش انت کہ ہمے مروچیں ٹاپک گوں ہمے گپان گرنچ انت، اور یقیناً مروچ ہمے باز شریں اور باز جوانیں یک ٹاپکے۔ مروچ ہمے ٹاپک انت کہ نوجوانانی چی کرد معاشرہ ءِ تہا۔ تو اے بابت ءَ اما گپ و تران کنن۔ یقیناً ہمے پروگرام ءَ شما بار گریت اور اما شمے فون کالان ہم گرن اور اے ٹائم ءَ من کائین گوں ما کہ ہمے بیٹھک ءِ تہا ہمیشہ وڑ مفتی صاحب گوں ما ساڑی انت اور مفتی عبداللہ گل صاحب ہمیشہ ہمے پروگرام ءِ تہا کئیت اور اتی ہما دینی ایں گپان جنت اور یقیناً شمارا چیزے نہ چیزے ضرور فائدہ ملی۔ مفتی صاحب، ما ترا وتی پروگرام ءِ تہا وشاتک کنن۔ مہربانی۔ اور شرفداران، دومی یک باز یک خاصیں ہمے گیسٹ ءِ، باز من تو باز مزنیں آئی فین، یقیناً ہمے یک باز زیبائیں یک کمپیئرے اور شما باز ماشاءاللہ سینئر انت اور نون ریسنٹلی ماشاءاللہ پی ایچ ڈی ہم کمپلیٹ بوت اور گوں آئی ہم گپ و تران کنن۔ یقیناً آ وت یک نوجوانے، وت یک پروفیسرے اور وت یک پروفیسرے اور یقیناً نوجوان ءِ گپ جتوں کہ آ گوں نوجوانان ہمگرنچ بوتا اور ہمیشہ گوں آوان ہوار بوتا۔ جی ہاں، ہمے بیٹھک ءِ تہا ساڑی انت ڈاکٹر زاہد دشتی صاحب۔ سر، اما وتی پروگرام ءَ ترا وشاتک کنن۔ وشنام بات ئے، باز باز مہربانی واجہ۔ سر، مروچی آت ئے، باز منتوار، اللہ پاک ترا سلامت کنت۔ یقیناً ہمے گپ و تران بی اور ہمے کہ گندوک انت شہ تئی گپان چیزے نہ چیزے ضرور فائدہ زورن۔ جی۔ تو باز باز منتوار۔ اما کائن وتی پروگرام ءِ بندات کنن، انچو کہ من گوشتوں کہ پروگرام ہمے کہ نوجوانانی معاشرہ ءِ تہا چی کردے۔ تو اولی سوال منی مفتی صاحب انت۔ مفتی صاحب، معاشرہ ءِ تہا نوجوانانی چی کردارے؟ اے بابت ءِ تہا چیزے روشنی مان کا حدیث اور قرآن پاک ءِ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معاشرہ ءِ تہا نوجوانانی بارہ ءَ تو اللہ تعالی ءَ قرآن مجید ءِ تہا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام واقعہ ءَ را ذکر کو۔ اللہ تعالی فرمائیں، قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم۔ پہ شمئے خاطرا حضرت ابراہیم علی نبینا علیہ السلام ءِ اسوہ ءِ تہا باز بہترین کہ است انت، آئی طور و طریقہ ءِ، حضرت ابراہیم ءِ زندگی ءِ۔ تو آئی زندگی ءِ لمحات انت، وقت انت، آئی آ کار انت، آیانا اللہ تعالی اسوہ حسنہ گوشت۔ چونکہ دگہ یک آیاتے کہ مشہور ایں، ہمے ہر مسلمان کہ است انت آئی را اشکتا اور زانتے کہ واجہ ءِ زندگی پہ شمئے خاطر بہترین نمونہ ایں۔ ہما الفاظ کہ است انت پہ حضرت ابراہیم علی نبینا علیہ السلام ءِ بارہ ءَ اللہ تعالی ہم ذکر کرتا کہ آئی واقعہ ءِ تہا ہم پہ شمئے خاطر باز مزنیں رہنمائی۔ تو آئی کار چے وت حضرت ابراہیم علیہ السلام ءِ؟ تو آ دور ءِ تہا چونکہ کفر پرستی ات، انتہا درجہ ءِ تہا کعبۃ اللہ شریف ءِ تہا بت ایر اتاں۔ تو آئی کہ است انت ہما بتانی سرگ ءَ را دور کو۔ تو مخلوق ءَ اشکت کہ بھئی اے کارا را کئے کرتا؟ قرآن ءَ ہمے تذکرہ ءَ ذکر کو، سمعنا فتی یقال له ابراہیم۔ مردماں گوشت کہ اما اشکتا یک نوجوانے ہست، آئی نام انت ابراہیم، ہمائی کرتگ۔ تو ادا کہ است انت نوجوان ءِ لفظ کہ است انت قرآن ءَ ذکر کرت۔ تو معلوم بو نوجوان ءِ کردار آئرا کہ دنیا ءِ تہا بوتا، انبیاء ءِ شکل و صورت تہا، صحابہ ءِ شکل و صورت تہا، اولیاء ءِ عظام انت، ہر چنکہ کہ نوجوان بوتگ انت، تو ہما نوجوانی ءِ کارا را اللہ تعالی ءَ کہ است انت بہ قرآن ءِ تہا ذکر کو۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ءِ حوالہ ءَ کہ واجہ ءَ فرمائنت کہ قیامت ءِ روچا اللہ ءِ عرش ءِ ساہگ ءَ بیت، تو آ عرش ءِ ساہگ ءَ کہ ہما چیز مردم کہ حضور علیہ الصلوۃ والسلام بیان کو کہ کس آ ساہگ ءَ نہ بی سوائے شے مردم ءَ۔ تو شایان تہ یک کہ ذکر کہ است انت ہما نوجوان ءِ کہ آئی وتی زندگی ءَ را گوں اللہ ءِ خوف، گوں اللہ ءِ عبادت ءَ گوازینت، تو آ ہما روچا کہ ہچ یک ساہگے نہ بی سوائے شہ رب عرش ءِ ساہگ ءَ، اللہ تعالی ہما نوجوان ءَ را کہ آئی وتی کردار ءَ را بہ معاشرہ ءِ تہا گوں جوانی ءَ گوازینت، اللہ تعالی آئی ءَ را بہ ہما ساہگ ءِ تہا کنت۔ باز باز منتوار، باز شری ءَ گپ جتہ۔ دشتی صاحب، اما تی نیمگ ءَ کئیں، یقیناً ہر کجام قوم بہ بی، معاشرہ ءِ تہ بہ بی، نوجوانانی باز مزنیں کردارے۔ نوجوان، مطلب، آوان تا اگر تا زاگان، زالبولان اور نوجوانان، مطلب، ہمے معاشرہ ءِ تہ مچ ہستن، بلے نوجوانانی کردار شہ مچاں زیادہ انت اور نوجوان ترقی ہم آورتگ انت، اما وتی پورا ہمے دنیا ءَ ہیال کنن، انقلاب ہم آورتگ انت اور مختلفیں انچیں انچیں چیز کرتگ انت کہ نوجوان کجام قوم ءِ تہ، کجام ملک ءِ تہ اگر مزنیں کردار ادا کرتگ انت تو نوجوانانی وجہ ءَ آ ملک ترقی کرتگ۔ تو اے بابت ءَ کہ مروچی ہمے کہ ٹاپک انت، بندات ءَ کا نوجوانانی بارہ ءَ ہمے چیزے گپ جت۔ جی۔ وزیر صاحب، تئی لک منت کہ تو مروچی مارا دعوت دا اور اہم تریں سرحال ءِ سرا گپ جنگ ءِ موقع دا۔ تو نوجوانانی ارزشت ہر قوم ءِ تہا یا ہر ملک و ریاست ءِ تہا اہمیت است، آئی ارزشت است۔ پرچہ کہ نوجوان یا ورنا طاقت انت قومانی یا ملکانی، تو نوجوان ءِ توکا وسائل ہم استیں، نوجوان ءِ توکا ہما قوت و طاقت استیں۔ و نوجوان یک مزنیں آبادی ءِ تہا یک مزنیں، 60 یا 70 درصد یک آبادی ءِ تہا یک پرسنٹیجے۔ تو نوجوان ہمچو کہ جوانیں راہ ءَ رہادگ بی، آ قوم ءِ مستقبل یا عاقبت روشنا بی۔ اگاں ما بلوچستان ءِ یا بلوچ نوجوانانی گپ ءَ بجنیں یا اد ءِ بلوچستان ءِ ورناہانی گپ ءَ بجنیں، تو یک مزنیں تبدیلی ایجوکیشن ءِ ما آہگا ایں، بلے مزنیں یک آبادی نشہ، گرتکاری، ناوشکاری، دگہ بازیں چیزانی گوں ہواریں گوں۔ بلے شرط ہمیش انت کہ انچو کہ یک مثال من ترا، مات پت ءِ مستریں سرمایہ آئی ءِ چک انت۔ بالکل۔ آئی ءِ زہگ انت۔ اگاں زہگانی ایجوکیشن بہ بی، شریں تعلیم بہ بی، آئی ءِ مات پت ءِ مستقبل یا عاقبت رژنا بی، یا چکانی رژنا بی، و فیملی رژنا بی۔ و ہمے وڑا یک قوم ءِ ورنا اگاں ایجوکیشن، تعلیم ءِ نیمگا بہ باں، لائبریری ءَ بہ ننداں، مطالعہ و اسٹڈی بہ کناں، چہ طاقت ءَ جوان کارمرز کنے، آئی ءَ جوانیں اثر کہاں۔ بدیں جاگہ ءَ کارمرز کنے، ما طاقت ءَ، ما انرجی ءَ، پرچہ نوجوان ءِ کرا طاقت است، کماشیں مردم ءِ توکا طاقت نیست، صلاحیت است۔ تو آئی ءِ رہادگ ءِ واسطہ اگاں ملک ءِ توکا، ملک ءِ ریاست ءِ ذمہ داری استیں، قوم ءِ اگاں بچارے قوم ءِ رہشون و لیڈرانی ذمہ داری استاں، یا قوم ءِ توکا یا معاشرہ ءِ توکا ہما مردم کہ آ سماجی کار کنگ لوٹاں یا ورناہاں یا قوم ءِ بابت ءَ فکر منداں، تو آ ورنانی حوالہ ءَ مزنیں کارے بکناں۔ اسکول ءَ بہ بی، کالج بہ بی، یونیورسٹی بہ بی، ہر وڑیں ماحول جوڑ بکناں ورناہانی واسطہ، چاگرد جوڑ بکناں، تعلیمی نیمگا موٹیویٹ بکناں تاکہ آ ایجوکیشن نیمگا بیاہاں۔ لیب گوازی کہ آ سکیں اہمیں چیزے ورناہانی واسطہ، آودا وترا دست گٹ و مصروف بکناں۔ چہ بدیں چیز ہم مئے معاشرہ چاگرد توکا سک باز انت۔ جی، تو آئی محفوظ کنگ واسطہ تو اگاں شریں جوانیں چیزاں دزگٹ باں، مصروف باں، تو آ بدیں چیزاں چہ رکاں۔ تو انچو ہمے وڑا ماحول بلائیں اثرے دور داں۔ باید اے حوالہ، قومی حوالہ کار بی، ورناہاں تعلیم نیمگا آرگ بی، جوانیں کار نیمگا آرگ بی، تو گڑا قوم ءِ دیمروی بوت کن، ترقی بوت کن، و آئی توکا معاشرہ توکا چاگرد توکا مزنیں تبدیلی ات۔ تبدیلی بی۔ باز منتوار، انچو کہ تہ گپ جت، یقیناً نوجوان یک طاقتے۔ ہمے خاص کر ہمے اگہ بلوچستان ورنان ہم حیال کنن کہ باید انچو تہ گوشتہ کہ زیادہ زیادہ تر وترا مصروف ایر کنن۔ تعلیمی بہ بینت یا دگہ انچیں لیب گوازی استنت آ سائیڈ ءَ۔ تو اما کائن نون مفتی صاحب نیمگ، مفتی صاحب انچو کہ نوجوانانی باز مزنیں کردارے اسلام ءِ تم بوتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کہ آئرا 40 سال ءَ تک کہ آئی عمر اتت اور آ ٹیم ءَ گوں آئی ہوار کہ اتتنت، نوجوانی اتتنت۔ یقیناً آوان تا منی خیال حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کہ آ گوشت کہ حدیث اتت کہ آئی عمر صرف 38 سال اتت، آدگہ مچ 20 سال، 30 سال ءَ اتتنت کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ءَ نبوت ملت اور پدا مدینہ ءِ ریاست ءَ ایر کرتنت۔ تو آ ٹیم ءَ ہم مزنیں کردار اسلام ءِ تہ بوتا۔ اور مروچ باندا اسلام ءِ انچیں دشمن ہستن کہ آ ہمے نوجوان مسلمان چنکہ ہستگ کہ آوان ءَ یک دگہ نیمگے برگ ءَ تانت، یک آئرا سازش کرت کنن یا آئرا آوانی دماغاں بدل کنن، تو اے چیز